هنالك انحراف. هذا معناه أن هنالك مشكلة في عملنا الثقافي. الآن الانحراف يملأ العالم. ليش هذا الانحراف؟ أكو هنالك مشكلة معرفية. قلت هنالك أفراد معاندون، المعاندون خلوهم على جانب، لكن بقية البشر لماذا لا يأتون إلى النور؟ أكو واحد عنده عداء ويا النور. كانت هنالك شموع قديمة شايفيها، أكو واحد يقنع بالشموع القديمة ويترك هذه المصابيح الكهربائية. أكو واحد هالشكل يقول أنا ما أريد الكهرباء، ما أريد المصباح الكهربائي. إذا واحد قال ذلك لأن عنده مشكلة في المعرفة، لا يعرف أن هنالك مصباح كهربائي. أغلب البشر في بلادنا، في بلاد الشرق، في بلاد الغرب، عندهم هذه المشكلة. أنا قلت لبعض الإخوة: كم كتاب رأيتم كتب حول الحجاب؟ كم كتاب شايفين؟ شايفين 100 كتاب حول الحجاب؟ أنتم مثقفين تشتغلون في المجال الثقافي، شايفين 100 كتاب حول الحجاب؟ شايفين 20 كتاب حول الحجاب؟ الآن عندكم الفتيات الجامعيات في العراق وفي العالم الإسلامي كله وفي العالم كله، ما نحتاج إلى إقناع هذه الفتاة بفكرة الحجاب. القوة أمدها محدود، السيف والسوط إلى أمد. الآن تعيشون بدايات عهد الانفتاح. القوة لا تجدي، القوة إلها أمد. الشيء الذي يبقى هو الإقناع والفكر. كم كتاب أعطينا للفتيات الجامعيات حتى نقنعهن بفكرة الحجاب؟ أكو هنالك مشكلة في المعرفة.